ئەمدى يەنە ترامپنىڭ مەسىلىلىرى تۈگىمەي، بىر ئاي بولماي تۇرۇپ نۇرغۇن مەسىلىلەر چىقىرىۋەتتىغۇ ئەمدى. مەسىلەن، كانادانى 51-شتاتى بولۇشى كېرەك دېگەن سۆزلىرى. پاناما قانىلى، پاناما قانىلىغۇ، بۇ پاناماغۇ ئاللىبۇرۇن ھازىر ئەمدى ماركو روبىيونىڭ زىيارىتى بىلەن، ئۇ يەردىكى سۆزلىرى، تەھدىتلىرى بىلەن خىتاينىڭ بىر بەلباغ بىر يول نېمىسىدىنمۇ چېكىنىپ چىققانلىقىنى ئېلان قىلدى ئەنە. گرېنلاندنى سېتىۋېلىشىمىز كېرەك دېگەن بۇ گەپلەرنىڭ ھەممىسى، مەسىلەن، ئەمەلىي رېئاللىققا قارىغان ۋاقتىڭىزدا قانچىلىك ئەمەلگە ئېشىش ئىمكانىيىتى بار؟ ئەمدى بۇ كانادانى بېسىۋېلىپ 51-شتات دۆلىتى دەپ ئالالمايدۇ ئەمدى. بولسا، كانادالىقلاردا بىر رېفېراندۇم قىلىپ، راي سىناش قىلىپ، بەلكى ئۇلارنىڭكى كۆز قاراشىنى ئېلىپ، ئامېرىكىغا قېتىلايلىمۇ دەپ، بەلكى ئانداق قىلسا بولىدۇ، ئەمما قوراللىق كۈچ بىلەن بۇ كانادانى ئالالمايدۇ. يەنى ترامپ نەتىجىدە بىر تىجارەتچىدىن، يەنى سودىگەردىن سىياسەتچىگە ئۆتكەن بىر كىشى. خوش. بەزى تاكتىكىلەرنىمۇ مۇشۇ سودا تاكتىكىلەرنى ئىشلەتكەن بولسا كېرەك. مىسالغا دەيلى، 5 تىيىنگە ساتىدىغان نەرسىنى بىز 10 تىيىن دەپ بازارغا چىقىرىمىز. ئۇ يەردە ئۇنىڭدىن كېيىن بۇ تالاش تارتىشتىن كېيىن بەلكى بۇنى 7 تىيىنگە ساتقان بولىمىز. شۇنىڭغا بۇ كاناداغىمۇ شۇ يۈكسەك يەردىن بىر بېسىمنى ئىشلىتىپ تۇرۇپ، ئورتا ۋە ياكى تۆۋەن سەۋىيەدىكى بىر مەنپەئەتنى قولغا چۈشۈرۈۋېلىشنىڭكى بىر ئويىغا كىرگەن بولۇشىمۇ مۇمكىن. مىسالغا، كانادانىڭكى تەبىئىي گاز دەيمىز، نېفىت دەيمىز، خام ماددىلار دەيمىز. بۇلارنى تېخىمۇ ئەرزانغا ئېلىشنىڭكى كويىغا كىرگەن بولۇشىمۇ مۇمكىن دەپ ئويلايمەن. پانامانىڭ ئەھۋالىنى سىز ئەۋۋەل دەپ ئۆتتىڭىز. ئاشۇنداق بىر ئەھۋال، چۈنكى بۇ ئامېرىكا بىلەن پاناما ھۆكۈمىتى ئارىسىندىكى كېلىشىمدە بۇ پاناما كانالى چوقۇم تەرەپسىز بولۇشى لازىم. خوش. بۇ كانالنىڭكى بويۇنچە بەش ئەڭ ئېسىل بەش لىمان باركەن-دە، يەنى پورت باركەن. بەشنىڭكى ئۈچى خوڭكوڭلۇق خىتاي ھېلىقى قەرز ئېلىپ ئىشلىتىۋېتىپتۇ. خوڭكوڭ خىتاينىڭ يېرىغۇ. شۇنىڭغا خىتاي ئىشلىتىۋاتىدۇ. ئەتە-ئۆگۈن بىر جەڭ، بىر نەرسە بولۇپ قالسا، ئامېرىكىنىڭ شەرقتىن ئامېرىكىنىڭ غەربكە مال توشۇش جەھەتتە مۇشۇ كانال ئەڭ يېقىنچۇ. ئامېرىكىنىڭ شەرق يەردىن غەرب يەرگىچە ئايروپىلان، پويىز، ماشىنا بىلەن يۆتكىگىچە مۇشۇ دېڭىز يولى بىلەن يۆتكىسە تېخىمۇ ئاز ۋاقىتتا تېخىمۇ جىق يۈك يۆتكىلى بولىدۇچۇ. ئەگەردە بۇ پاناما كانالىنى خىتاي ۋە ياكى رۇسلار دېگەندەك، ئەگەردە بۇنى كونترول قىلىۋالسا، ئامېرىكا بۇ يەردىن ئۆتەلمەي قالىدۇ. يەنى ئامېرىكىغىمۇ جىق زىيان بېرەلەيدۇ. شۇنىڭغا بۇنىڭ ئىستراتېگىيەلىك ئەھمىيىتىمۇ بار ئامېرىكا جەھەتتىن دېگەندە. مىسالغا گرېنلاند دەيمىز. گرېنلاندنى بۇرۇندىن تارتىپلا ترامپنىڭكى ئاشۇنداق بىر نىيىتى بار، شۇنى سېتىۋېلىش. ماڭا سېتىپ بەر دېگەن گەپنى ئەمدى مۇشۇ بۇ گرېنلاند خەلقى ئۇنىمىسا، بۇنى ئېلىش تەس ئەمدى. چۈنكى بەك جىق تالاش تارتىش بولىدۇ ئامېرىكىنىڭ ئىچىدىمۇ. خوش، خوش. مۇشۇ ترامپقا قارشى چىقىدىغانلارمۇ بولۇشى مۇمكىن. ماڭا سېتىپ بەر دەپ زورلىغاندىن كېيىن بىر نەرسە بولىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن بولدى، ساڭا كىراغا بېرەي. سېنىڭكى بازا بار ئۇ يەردە. بازىنى تېخىمۇ كېڭەيتىپ قىلىپ بېرەي. تېخىمۇ جىقراق ئىمكانلارنى توناي دېسۇن دەپ قىلغان بولۇشى مۇمكىن. ئەمدى بۇ يەر نېمە ئۈچۈن مۇھىم دېگەن ۋاقتىدا، كېيىنكى يىللاردا بۇ مۇزلار ئېرىپ، بۇ ئىقلىم ئۆزگەردىغۇ. خوش، خوش. ئۆزگەرگەندىن كېيىن شىمال قۇتۇپتىكى ماۋۇ مۇزلارمۇ بۇرۇنقىدەك قاتتىق چىڭ ئەمەس. نېمە ئۈچۈن ئاۋۇ شۇ ئادەم يوق يەردىن ھەممە ئادەم ئەشەدىن مەنپەئەت تاپىدۇ دېگەندە، بىز ئاشۇ شىمالىي قۇتۇپنى ئالدىمىزغا مۇنداق ئايلاندۇرۇپچۇ. شىمال قۇتۇپ مانا يۇقىرىدا بولىدىغۇ، ھېلىقى گلوبۇسقا قارىسا. توغرا. شۇ يۇقىرى قىسمىنى ئالدىمىزغا ئەكېلەيلى. شۇنىڭ بىلەن بۇ شىمال قۇتۇپنىڭكى ئەتراپىدا دۇنيانىڭ ئەڭ چوڭ دۆلەتلەر ھەممىسى ئاشۇ ئەتراپتا. خوش. يەنى ئامېرىكا، رۇسىيە، خىتاي، ژاپونىيە، كانادا، ماۋۇ شىمالىي، پۈتۈن شىمالىي ياۋروپا. بۇلارنىڭ ئارىسىدىكى ئىقتىساد ھەمكارلىقلار، تىجارىي ھەمكارلىقلار بۇ شىمال قۇتۇپتا باشلاپ كەتسە، ئۇ ۋاقتىدا باشقا قۇتۇپتىكى تىجارەتلەر ئاجىزلىشىدۇ. ھەتتا بۇ خىتاينىڭكى يېڭى يىپەك يولىمۇ ئاجىزلىشىدۇ. خوش. چۈنكى كۆپىنچە مال ئەشەدىن ئۆتىدۇ. چۈنكى ئۇ يەردە بىر دۆلەت بىر دۆلەتكە بېرىش بەك ئاسان. مىسالغا دەيلى، شەرقىي تۈركىستاندىن ئامېرىكىغا بارىدىغان بولسا ئايروپىلان بىلەن. يەنى شەرقىي تۈركىستاننىڭ غەربىدىن، شۇنداقمۇ، تۈركىيەدىن، ياۋروپادىن، ئاتلانتىك دېڭىزدىن، ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىغا بارغىلى بولىدۇ. خوش. يەنى ۋاقىتنى مۇشۇنداق ماڭىدىغان بولسا، ئەڭ ئازىندا 15، 16، 20 سائەت كېتىدۇ ئەمدى. ئەمما شەرقىي تۈركىستاندىن شىمال قۇتۇپقا قاراپ، يەنى يۇقىرىغا قاراپ، شىمالغا قاراپ ئۇچۇپ ماڭىدىغان بولسا، 5 سائەتتىلا بارغىلى بولىدۇ. 4.5 سائەتتە. شۇنىڭغا بۇ ئەھمىيەتلىك بىر يەر، مۇزنىڭ ئېرىشى بىلەن باشلىدى. توغرا. شۇنىڭغا بۇ ئىنسانسىز، بۇ ئىنسانلار بەك كۆپ بولمىغان گرېنلاند ئارالىمۇ ئۇ نېمە، ئەھمىيىتىنى قازىنىشقا باشلىدى. توغرا. مىسالغا، بۇ نورۋېگىيە. نورۋېگىيەنىڭكى شىمال تەرەپلەر ھەممىسى ئابورجىنلار، كۆپرەك ئابورجىنلار ياشايدىغان بىر يەر. نېفىت، تەبىئىي گازمۇ ئەشەدىلەردە كۆپرەك. ئەمدى ئۇ تەرەپ شىمال قۇتۇپقا يېقىن. شىمال قۇتۇپ ئەگەر ترافىك يوللىرى، يەنى قاتناش يوللىرى جانلىنىپ كەتسە، ئەمدى بۇ نىسبەتەن تەرەققىي قىلمىغان بۇ نورۋېگىيەنىڭكى ئۇ رايونلار تەرەققىي قىلىپ كېتىپ، نوپۇس ئۇ يەرگە كۆپرەك ئەمدى ئېچىلىپ يېيىلدى ئەمدى. خوش. يەنى بىر نورۋېگىيەدەك بىر دۆلەتنىڭكى ئىچكى قۇرۇلمىسىنىمۇ ئۆزگەرتەلەيدىغان بىر ئەھۋال بار بۇ يەردە. ھەمدە بۇ چوڭ دۆلەتلەر بۇ يەردە بىر ھەمكارلىق قىلغان تەقدىردە، تەبىئىيكى، مەنپەئەت توقۇنۇشلۇقلارمۇ بولىدۇ، ئۇرۇش جېدەلمۇ بولىدۇ، ھەمكارلىقمۇ بولىدۇ. يەنى مۇنداق دەپ كەلگەن چاغدا خۇددى دۇنيانىڭكى سىياسىتى، ئىقتىسادىي، تىجارەت، ھەتتا خەۋپسىزلىك مەسىلىلەرنىڭ مەركىزى بۇ يەرگە يۆتكىلىگەندەك بولىدۇ. شۇنىڭغا رۇسىيە، خىتاي، ژاپونىيە، ئامېرىكا، كانادا، شىمالىي ياۋروپا دۆلەتلىرى، ھەممىسى بۇ شىمال قۇتۇپتا كەلگۈسى ئۈچۈن بىر نەرسىلەرنى قىلايلى دەۋاتىدۇ. ئەمدى بۇنداق بىر يەردە ئامېرىكا يەنە باشچىلىقىنى، يېتەكچىلىكىنى قولدىن بەرمەيمەن دەپ، باشتىن تىرىشىۋاتىدۇ. خوش، خوش. بۇ تىرىشچانلىقنىڭكى بىر نېمىسى، بىر سىمۋولى ھازىرقى بىز دەۋاتقان گرېنلاند، نېمە، خوش. ئارىلى. بۇنىڭكى نېمىسى باشقا، يەنى ئامېرىكىنىڭ ئۇزۇن مۇددەتلىك ئىستراتېگىيە پىلانلىرى. ئەمدى بۇ خىتاي بىلەن تىجارەت قويۇق بولغان، خىتاينىڭكى تەرەققىياتىگە، مەنپەئەتىگە بۇ قوشۇمچە ياردەم قىلغان دۆلەتلەر بولسا، ئامېرىكىمۇ ئۇلارنى ئاستا-ئاستا جايلاۋاتىدۇ. مىسالغا، بۇ لاتىن ئامېرىكىدىكى بەزى دۆلەتلەردە خىتاينىڭ مالىنى ئۇ يەرگە ئەكېلىپ، ئۇ يەردىن ئۇنىڭدىن كېيىن ھېلىقى ماركىلىرىنى، ساندۇقلىرىنى، ئۇ بۇلارنى ئۆزگەرتىپ، خىتايدا ئىشلەپچىقارغان، يەنى ئىشلەپچىقارغان يېرى دەيدىغان يەر بار بۇ. خىتايدىن ئىشلەپچىقارغان ئەمەس، باشقا بۇ لاتىن ئامېرىكىدا بىر يەردە ئىشلەپچىقارغان دەپ ئامېرىكىغا يۆتكەچ، ئامېرىكىمۇ بۇنى كۆرگەندىن كېيىن بۇنىڭ جازاسىنى بېرىشكىمۇ باشلىدى. مىسالغا، مېكسىكا بۇنى قىلىۋاتىدۇ. شۇنىڭغا مېكسىكاغىمۇ بىر جازا بېرىش، باجنى ئۆستۈرۈش دېگەندەك، ھېلىقى كۆچمەنلەرگە، كۆچمەنمۇ زىيان بېرىۋاتىدۇ دەپ. يەنى مۇنداق دەپ كەلگەن چاغدا، يەنى خىتاي بىلەن ئاز تولا بىر مۇناسىۋىتى بولغان بىر ئىش بولۇپ قالسا، ئامېرىكا ئەشەگە قول سېلىۋاتقاندەك كۆرۈنىدۇ. ئەمما ھازىر روشەن بىر شەكىلدە كۆرۈنمەيۋاتىدۇ. خوش. كەلگۈسىدە بەلكى تېخىمۇ نەق كۆرۈنۈشى مۇمكىن. ئەمما ھازىرقى دەۋاتقانلىرىم ھەممىسى پەرەز، يەنى ئالدىمىزدا نېمە بولىدۇ دېگەننىڭ بىر پەرەزى.